پر ہائے ہائے نہ توں کیتی کر۔ ہے کچا مکان، میکوں پتہ ہے، پر ہائے ہائے نہ توں کیتی کر۔ جݙاں سݨے صدا میں اللہ دی، ونڄ کے فرض نفل چا نیتی کر۔ تے رڄ رنیا کر توں سجدے وچ، کیتی اندر دی ختم پلیتی کر۔ میں کہیں دا حق نہیں رکھدا، پر صبر دی گھٹی پیتی کر۔ پیتی کر، ہاں۔ اچھا، اے جواب ہے۔ اے جواب ہے۔ ول لکھے ہݨ روک ݙے بارش ربا توں، میݙی کݨک ویندی ڈھاندی ہے۔ ہݨ روک ݙے بارش ربا توں، میݙی کݨک ویندی ڈھاندی ہے۔ ہیں تیز ہوا دے جھولے توں، میݙی کݨک ویندی ٻاندی ہے۔ تے ونڄن پھس نہ سٹے پاݨی توں، اے کیݨ مل اصلوں نہ ساہندی ہے۔ ونڄے مک نہ روزی ٻالاں دی، ایہا ڳالھ قدیر کوں کھاندی ہے۔ اللہ تعالیٰ فرمیندے کہ سٹے مٹی وچ توں داݨے کوں، کر فصل جوان میں ݙیندا ہاں۔ سٹے مٹی وچ توں داݨے کوں، کر فصل جوان میں ݙیندا ہاں۔ تیݙا ہر ہک ذرے ذرے تے تیݙا روزی رزق لکھیندا ہاں۔ تے بھاویں پتھریں وچ کوئی کیڑا ہے، اوکوں آپ رزق پچیندا ہاں۔ میں پالݨ ہار قدیر جو ہاں، میں سب کوں آپ پلیندا ہاں۔ پلیندا ہاں، توں کیا ٻالاں کوں توں کیا کریں؟ اڳوں ول اینڈ کیا کیتے میں سارے دا؟ جیڑھا اینڈ جواب، شکوہ جواب لکھیا پئے، اینڈ کیتے میں کہ اللہ تعالیٰ آہدے کہ کر شکر ادا، کر شکر ادا، ہے محمد دی امت وچوں۔ صلی اللہ علیہ وسلم۔ پہلے امتاں دا ݙٹھا حال نیوی۔ منے شر شیطان دی ہر ڳالھ توں، میݙی منی کوئی ڳالھ نیوی۔ تے میݙے سوہݨے سئیں محبوب دی، توں چلیا کوئی چال نیوی۔ توں شکوہ سوچ سمجھ کے کر، توں قدیر ہیں شاکر تے اقبال نیوی۔ اے آخری شعر دوبارہ۔ آخری شعر یعنی کہ توں شکوہ سوچ سمجھ کے کر، توں قدیر ہیں شاکر تے اقبال نیوی۔ واہ، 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 واہ جی۔ اے یعنی کہ میں لکھیا ہی، تہاݙے ناں کیتے تھوڑا جیہا۔